ساڑی اچانک ملاقات ہوئی ہے جی چاچا رفیق ہوراں نال۔ اے ساڑی فرسٹ ملاقات ہے انہاں نال، ساڑے گھرے نال رہنے، پر ملاقات جیڑی ہوئی نا، او پہلی ہوئی ہے، کیونکہ اے یو کے رہنے سن۔ تے کافی ٹائمے سوں بعد اے آئے اتھے پاکستان۔ تے کتنے ٹائمے سوں بعد تساں اتھے پاکستان چ آئے ہوئے؟ میں گیا ساں اصلی 1972 وچ، 11، 12 سالاں نا ساں۔ پھر 2 ہفتیاں تے 1982 وچ آیا، 2 ہفتیاں واسطے۔ تے پھر اس نے سوں بعد 2004 وچ آیا ساں۔ اگلے سال انشاءاللہ اللہ کی منظور ہے تے ریٹائر ہوئی تے ایساں تے اتھے ٹھے ٹھکانا اپنا بناساں تے بچیاں کی وی آنساں اتھے۔ یو کے سوں جیڑا وی ساڑا کوئی پاپا اچھنا، چاچا اچھنا، تایا اچھنا، اس کول اساں اک سوال کرنے ہونے آں اور اے لازمی کرنے ہونے آں کہ تساں پاکستان نی زندگی پسند کرنے ہو یا یو کے نی زندگی پسند کرنے ہو؟ اپنے ملک، اے تساں نی ماں ہونی، تاں ماں کی کیڑا جنا ہے جیڑا نہیں پیار کرنا؟ جے اساں تے تڑفنے آں اتھے اچھنا ہی۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں اپنے گرائیں نی گلی وچ۔ گلی نی صورتحال اے ہے کہ اتھے پیا ہوا گند ہی ہے، کیونکہ جھکھڑ روز آئی جانا، جو جانا گدر ہونا نا، او سارا اچھی تے اتھے کٹھا ہونا ہے۔ باقی بیک سائیڈ پر تساں کی نظر اچھنا ہوسی امباں نا بوٹا۔ امباں نے بوٹے نال امب جیڑے بچے نا، او اکے دکے ہی بچے، کیونکہ جھکھڑ نی وجہ سوں سارے امب ٹہی گئے۔ مالٹا وی کونی بچیا تاں امرود وی کونی بچیا۔ پھلاں نے بوٹیاں نی مارن گئی ہے تباہی۔ جتنا وی پھل انہاں لگا ہوسی نا، او جھکھڑ نی وجہ سوں ٹہی گیا۔ تے باقی اگر تساں کی اپنا گراں چیک کراں تاں ماشاءاللہ تساں چیک کرو جی، ساڑا گراں، ساڑا پیارا گراں خیری بالا اور اس نے کوٹھے اور چوارے، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت ویو ہے جی۔ اتھے اگر تساں شامی نکلو نا باہر، جسے گرائیں نی طرف تکو نا تاں دل ایہا کرنا کہ بندہ اتھے بہی جا اور گھنٹہ اس گرائیں کی تکنا رہے اور گرائیں نے کھیتاں کی۔ کیونکہ ایک سائیڈ تے گراں آ اور دوسری طرف سرسبز کھیت۔ اے جا ویو ہونا نا، او اپنا ہی ہونا آ۔ تے باقی اے دا ہے گرائیں نی گلی۔ تے گرائیں نی گلی چوں ڈھلنے آں نیچے، جلنے آں سیاخ روڈا پر۔ چیک کرنے آں سیاخ روڈا نی صورتحال کیا آ۔ پر سیاخ روڈ وی گرمی نی وجہ سوں لگا ہی پیا ہوا ہے۔ اکا دکا اتھوں موٹر سائیکل جائی رہیا، رکشہ جائی رہیا۔ سواری والی تے گڈی اساں کی نظر ہی کونی اچھنی۔ رکشہ جا اساں کی نظر آئی رہیا، او وی لوڈ رکشہ نظر آئی رہیا۔ اگر تساں لکڑیاں دانے ڈھونے ہون نا، او اس رکشے پر ڈھوئی سکنے ہو۔ باقی اساں کی ماشاءاللہ اپنا پار گاؤں نظر آئی رہیا۔ ڈھوک پہلی اور اس نے بنگلے، ماشاءاللہ، ماشاءاللہ، ایک سوں ایک خوبصورت بنگلہ ہے جی۔ اے ڈھوک جیڑی ہے نا ساری، او اونچائی پر ہے۔ اور اس نا جا ویو ہے نا، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ جیڑا گھر جتنی اونچائی پر ہوسی نا، اس نا جا ویو ہوسی نا، او ماشاءاللہ کمال نا ہی ہوسی ہے۔ اج اساں اپنے گاؤں چ کری رہے ہاں مٹر گشت۔ اج بیلے ساں تاں میں آخیا جلاں پھری اچھنے آں اپنے گاؤں وچ۔ تاں جیسے ہی اپنے گرائیں نی گلی چوں نیچے ڈھلی تے اچھو نا، تاں ادھر اساں کی ہر طرف جنگل ہی جنگل نظر ایسی ہے، خاص کر اتھے اے پار۔ اتھے شیر، لومبڑ، گدڑ، ہر قسم نا جانور پایا جانا ہے۔ اور پرندے وی بہت ہی زیادہ پائے جانے، جس نے وچ مور، تتر اور پٹیرا بہت ہی زیادہ پائے جانے۔ جس راستے پر اساں جائی رہے نا، اے راستہ اساں کی کھڑنا ہے اگے ڈھوک خنگا۔ تاں ماشاءاللہ تساں چیک کرو جی، ڈھوک خنگا آلیاں نے گھر۔ اتھا تاں پرانے دور نا کوئی گھر تریا ہی کونی ہے۔ اتھا تاں سارے ہن بنی گئے چوارے، اور ایک سوں ایک کوٹھی اتھا اونچی پائی جانی ہے، اور ایک سوں ایک بڑی اور خوبصورت کوٹھی اتھا پائی جانی ہے۔ دوروں تاں تساں ڈھوک خنگا آلیاں نے بنگلے تے چیک کیتے ہی سن۔ تساں کولوں وی چیک کرو جی، ڈھوک خنگا آلیاں نے بنگلے، بہت ہی خوبصورت بنگلے ہے جی۔ اور اتھا نویں بنگلے وی بنی رہے سٹل۔ اے دیکھو ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلہ بنی رہیا، اس پر ٹائل لگی رہی ہے۔ چنائی تے پلستر اس نا مکمل ہوئی گیا۔ تے باقی اے پہاڑی نویاں کوٹھیاں بنتیاں پچھلیاں دیہاڑیاں چ ماشاءاللہ۔ ساڑے انکل رفیق ہورے، اے انہاں نی کوٹھی ہے۔ ہور وی کوٹھیاں چیک کری رہے اس ویلے ماشاءاللہ۔ پہلے ادھر اچھو نا، گلی کونی ہونی سی۔ جدوں اے گھر بنتا نا، ادوں اے گلی بنی گئی ہے ادھر۔ باقی اے ہے جی ڈھوک خنگا قبرستان، بہت ہی پرانا قبرستان ہے۔ اس نے نال ہی ہے دربار حضرت پیر بابا دیوان علی شاہ۔ نائیں پاڑی اس گاؤں نا ناں رکھیا گیا ڈھوک خنگا۔ بہت ہی خوبصورت گاؤں ہے جی۔ جس ولایتی ماحول ہے، اتھے ہی دیسی ماحول بھی ہے۔ تے اس دربار پر لوک کافی دور دور اچھنے سلام کرنے واسطے۔ قبرستان جیڑا ہے نا، او بہت ہی قدیم اور پرانا ہے، کافی بڑا قبرستان ہے۔ اگے ہے گراں جی راجیاں نا، تو ماشاءاللہ تساں چیک کرو جی، اتھے نے کوٹھے چوارے، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھے چوارے جی۔ تے اس گراں نا ناں جی خیری راجگان۔ تے اسے گلی ساں اگے چلے جاؤ تے تاکہ ماشاءاللہ ساں چیک کرو جی، بہت ہی خوبصورت کوٹھے اور چوارے۔ ساڑی اچانک ملاقات ہوئی ہے جی چاچا رفیق ہوراں نال۔ اے ساڑی فرسٹ ملاقات ہے انہاں نال، ساڑے گھرے نال رہنے، پر ملاقات جیڑی ہوئی نا، او پہلی ہوئی ہے، کیونکہ اے یو کے رہنے سن۔ تے کافی ٹائم سوں بعد اے آئے اتھے پاکستان۔ ملاقات انہاں نال کیتی ہے فرسٹ ٹائم، تے بہت ہی اچھا لگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ نا کرم ہے جی۔ جیسا کہ میں فرمائی رہیا ساں، ملاقات جیڑی ہوئی نا ماڑی، او فرسٹ ٹائم ہوئی ہے۔ جی، جی۔ تے ملی تے بہت ہی اچھا لگا۔ جی۔ تے کتنے ٹائم سوں بعد ساں اتھا پاکستان چ آئے ہوئے؟ میں گیا ساں اصلی 1972 وچ، 11، 12 سالاں نا ساں۔ پھر 2 ہفتیاں تے 1982 وچ آیا، 2 ہفتیاں واسطے۔ تے پھر اس نے سوں بعد 2004 وچ آیا ساں۔ تے ہن جیڑا نا کافی عرصے سوں بعد ہن میں تری واری آئی رہیا۔ تے اپنے ملکائی اچھنے نی ہر کسے نی خواہش ہونی، پر مجبوریاں ہونیاں، اس گلا نہ اچھی سکے۔ پر ماڑی لاسٹ ٹائم وی خواہش سی کہ جس سکولوں میں تیسری جماعت نا امتحان دئی تے انگلینڈ گیا آں کہ میں اتھے وزٹ کراں۔ خادم آباد سکول؟ جی، جی، خادم آباد ہائی سکول۔ تے اتھے ہیڈ ماسٹر صاحب ہوراں کی ملی تے مکی بڑی خوشی ہوئی ہے، بچیاں نال ملیا آں، پرانیاں یاداں تازیاں ہوئیاں۔ تے میں ہیڈ ماسٹر صاحب ہوراں ناں بڑا شکریہ کیتا کہ انہاں مکی سارے وزٹ کرایا، بچیاں نال وی ملاقات ہوئی، بڑی خوشی ہوئی۔ جیسا کہ تساں بائی رہے ہو کہ تساں تیسری پڑھنے سو، تاں اس ویلے تساں انگلینڈ گئے سو۔ جی، تو جی۔ سو مین اس ویلے تساں نی عمر جیڑی ہوئی ہوسی تقریباً 10 سال ہوئی ہوسی۔ 72 وچ تقریباً 11.5 سالاں نا ساں۔ تے میکی مطلب خالی پہاڑے ہی اچھنے سے، ABC ویلے کونی سن، ویلے چھیویں جماعت چوں سٹارٹ کرنے سے۔ تو ہن میں سنیا کہ ABC تے 1، 2، 3 اے پہلی جماعت وچ شروع کری کنے، کافی چینج ہویا۔ جیسا کہ تساں بایا کہ اس ویلے انگلش نہیں سی ہونی۔ جی، جی۔ جس ویلے تساں انگلینڈ گئے ہوئے، جی، جی۔ ظاہر ہے اتھا تساں کی مشکلات نا سامنا کرنا پیا ہوسی۔ پہلے 2 سال تے جی اساں کوونٹری رہے ہاں۔ اتھے بالکل اتھے آلا حساب سا کہ اتھے اپنے پاکستانی سن، اساں سکولے گئے ہاں، پر اتھے سکھیا کتنا کچھ نہیں، کیونکہ اساں اتھے سکھ کمیونٹی سی تے پاکستانی وی، تے اساں پنجابی بولنے ساں، تے اساں کی سمجھ ہی کونی سی انگلش ہی۔ انگلش میں سکھی ہے، تے میں جلے 14.5 سالاں نا ہویا، تے مڑی تے چاچے نے گھر گیا رادرم، تے اتھے ماڑی چاچی جیڑا نا، او انگریز عورت ہے، ساریاں کی پتہ، چوہدری فلسین گوری نال شادی کیتی سی، تے او مسلمان ہوئے وے، تے انہاں اساں تریاں بھراں کی جیڑا نا مئو ول پالیا جے۔ تے اے جو میں انگلش بولی کنا یا لکھی کنا، اے سارا کردار ماڑے چاچی تے چاچے نا آیا۔ اے انہاں اساں کی پالیا پوسیا جیڑا، تے اساں انہاں نال کافی عرصہ شادیاں شادیاں وی کرائیاں نے۔ تے اے جتنا اساں نی زندگی وچ انپٹ آیا، اے ساریاں کاوشاں چاچی ماڑی نیاں تے چاچے نیاں جیڑا۔ تے اس نے علاوہ اساں جیڑا نا اتھے کم وی کیتا۔ میں ہن مکینیکل انجینئر ہاں، یو نو، اے کٹر بلے شلے بنانا آں۔ تے 15 سالاں سوں بعد جیڑا میں ریلوے نی سروس کیتی، ریڈنڈنسی ہوئی گئی سی۔ 15 سال اتھے میں کڈے سیفٹی نے، پہلے برج شرج ٹھیک کرنا ساں، ٹنل وغیرہ۔ تے ہن فیر جیڑا نا، اے ریلوے نا ہی کم آ، انجینئر ہاں، پر اے ہے ریسائیکلنگ کمپنی ہے، بہوں بڑی کمپنی ہے۔ تے اتھے میں تقریباً اتھے وی 14، 15 سال ہوئی گئے۔ اتھے میں اسسٹنٹ منیجر وی ہاں، سپروائزر وی ہاں، ٹرین ڈرائیور وی ہاں، ٹرین مکینک وی ہاں، سب کچھ کرنا ہے۔ مطلب کہ آل راؤنڈر ہو سو۔ جی، جی ہاں۔ تے اس نے علاوہ اساں اتھے انگلینڈ جیڑا نا، چیریٹی نا کم کرنے آں، بلڈ ڈونیشن کرنے آں، جیڑے نی غیر قانونی لوگ گئے وے، انہاں نی مدد کرنے آں، انہاں کی کھانا شانا دینے آں، کپڑے چیلا، تے مقامی کمیونٹی جیڑے گورے ہن، او ہوم لیس ہن، تے ساڑی چیریٹی نا ناں آ رادرم فرینڈ انڈیڈز۔ اس نے ہیڈ ہن راجہ کشنور صاحب، او چکسواری نے ہن، او ماڑے چاچے نے بڑے گہرے دوست ہن۔ اور اس نے علاوہ کراچی نے پروفیسر صاحب ہن، او وی اساں نال کم کرنے۔ تے اساں جیڑا نا، اے گوریاں کی کپڑے وی دینے آں، کینسر ریسرچ چیریٹی ہے، اسی اساں فنڈ کرنے آں۔ اس نے علاوہ جیڑے ہوم لیس ہن، جیڑے غیر قانونی گئے وے، انہاں نی وی اساں سپورٹ کرنے آں۔ اس نے علاوہ اساں، ماڑا بھائیا جیڑا شفیق ہے، اے ماڑے سوں چھوٹا آ، اساں دعوت اسلامی نا مدرسہ وی او رن کری رہیا۔ او مطلب ہے اتھے ہیڈ ٹیچر وی ہے سمجھی کنو، تے امامت وی کرانا ہونا، کیئر ٹیکر وی ہے، اور ماڑے آل راؤنڈر ہے۔ تے دینی خدمت اتھے وی اساں کرنے آں۔ تے اس نے علاوہ جیڑا نا ماڑا برادر ان لا، اس مطلب ہے برانڈ نیو، مولوی کبیر صاحب، انہاں وی جیڑا تے مسجد اپنی بنائی وی، تے بڑی دینی خدمت کری رہے او وی۔ تے ماڑی جیڑا بیٹی ہے، 19 سالاں نی ہے، او 7 سالاں نا عالمانہ کورس کری رہی اپنی مسیری نال، بریڈفورڈ مدرسے اچ۔ تے مسیر اس نی اس ستویں وچ کوالیفائی ہوسی عالمانہ کورس کری تے۔ تے ماڑی بیٹی جیڑا نا او اگلے سال جیڑا نا او 7 سالاں نا کورس کری تے فارغ ہوسی۔ جیسا کہ تساں بایا کہ سارے تساں رفاہی کم کری رہے ہو اتھے انگلینڈ، اساں اے وی تکیا کہ رفاہی جیڑے کم کرنے، اتھوں چندہ کٹھا کرنے، اتھے پاکستان کم کرنے، تساں اتھے ہی کیاں کم کری رہے ہو؟ اتھے اس گلا کہ کیونکہ اساں نا اتھے پچھے جیڑا بندہ ہے، اساں اے نوٹس کیتا، لوکاں اے وی کمپلین کیتی کہ جیڑا تساں بھیجنے ہو، اگے جیڑے صحیح بندے اس نے حقدار ہے، اتھے جیاں نہیں پہنچنا۔ تساں پتہ ہے اتھوں کپڑا چیلا بھیجنا، چنگے بھلے پیسے لگنے۔ تاں فیر جس مقصد اساں بھیجنے آں غریباں واسطے، تے انہاں کی صحیح اگے مطلب نہیں ڈسٹریبیوٹ ہونا۔ اس گلا اساں ڈیسائیڈ کیتا کہ مقامی لوگ جیڑے گورے ہوئی گئے، ہوم لیس، اساں انہاں کی کھانا وی دینے آں اور کپڑا چیلا وی دینے آں۔ تے جیڑے مطلب ہے ریفیوجی سٹیٹس وچ جنہاں کی اجے سٹے شے کونی ہوئی یا غیر قانونی لوگ ہن، انہاں کی اگے گورنمنٹ دینی ہونی سی، اتھے نیاں لوکل چیریٹیاں دینیاں سن۔ ہن گورنمنٹ فنڈ کٹی اوڑے، تے جیڑے ریسسٹ گورے ہن، او ہوٹلاں کی اگ لانے، آخنے جو اے کالے تھبوں ہوئی گئے، تے ظاہر ہے او فیر کتھوں کھان پین۔ فیر اساں جیڑی ساڑی چیریٹی ہے، اے انہاں کی جیڑا نا سپورٹ کرنی ہے، ہر 2 ہفتے جیڑا نا اساں کھانا شانا انہاں کی دینے آں۔ مطلب کہ تساں اپنے ہتھاں دے رہے ہو، تساں پتہ اساں کسی دے رہے ہو؟ جی، جی، ڈائریکٹ مطلب ہے جنہاں کی ضرورت ہے، اساں کی تریے بندے نی ضرورت ہی نہیں، کیونکہ او فیر صحیح جیڑا نا اپنی جگہ تے نہیں لگنا۔ انگلینڈ گئے سو، اس ویلے تساں کی کیڑیاں کیڑیاں مشکلاتاں نا سامنا کرنا پیا سی اس ویلے؟ مشکلاتاں تے ہونیاں ہی ہن، پر اساں کی جیڑا نا زبان تے میں جلے گیا ہاں، رہیا ہاں رادرم، چاچے نے گھر، تے انگلش جلدی سکھی گیا ساں۔ تے میں مزید جیڑا نا اتھے او لیول ہونے سے جی ایس سیز، سی ایس سیز تے او لیول۔ تے میں جیڑے مقامی بچے ہن، مطلب نرسری ایج تو گھنی 16 سالاں جیاں، انہاں نے برابر جیڑا تے میں امتحان وچ رزلٹ اچھے گھندے سن۔ تے فیر میں کالج جوائن کیتا سی، مزید اور اے لیول، آئی مین او لیول اور انگلش کرنے۔ پر تساں پتہ ہے، او جلے 16، 17 سالاں نا بندہ ہوئے، اولے ماؤ پیو نی گھٹ سننا، دوستاں یاراں نی سننا۔ تے ماڑا اک دوست ایسا سی جیڑا او انجینئرنگ کالج وچ اس داخلہ گھندا سی، اس مکی آخیا، "یہ چھوڑ ہور پڑھائی کرنے کی، تو شوقی ہے بھائی مشیناں شیناں نا۔" تے میں انجینئرنگ نا کورس بھائی شروع کیتا، تے تو ماڑے نال جوائن جا۔ میں فیر او چھوڑی تے 3 مہینے سوں بعد رادرم کالج، تے فیر میں ٹیکنیکل کالج اس نے نال سال اک انجینئرنگ نا کورس کیتا۔ تے جلے میں مکمل کری رہیا تے فیر میں جاب ایڈورٹائزمنٹ دیکھی، اس نے تھوڑا تھوڑا ویلڈنگ وی سکھانے سے، میکینیکل، مشیننگ، سب کچھ، الیکٹریکل۔ تے فیر جاب نی مکی آفر آئی ہے، بھائی تساں ویلڈنگ نی جاب کرسو یا میکینیکل انجینئر نی؟ تے میں چوز کیتی سی میکینیکل انجینئر۔ اس نے وچ میں 15 سال، 5 سال جیڑا تے میں کالجے گیا، اتھے اک دیہاڑا جیڑا، 4 دیہاڑے کمے پر سکھنا ساں، تے اک دیہاڑا جا کالجے جائی جیڑا ٹیکنیکل مشیننگ کس طرح کری نا، ویلڈنگ کس طرح کری نا۔ تے ہن میں کوالیفائیڈ، جیڑا 5 سالاں بعد جیڑا ماڑے کول اتھے نے لیول نال سٹی اینڈ گلڈ اس کی آخنے، ڈپلوما آیا، ڈگری لیول تے آ۔ تے ساری زندگی ماڑا انجینئر نا ایکسپیرینس رہیا، مشیناں بنانے نا، مشیناں کی مطلب ہے جیڑا چینل ٹنل ہے انڈر، مطلب ہے سی بٹوین فرانس تے یونائیٹڈ کنگڈم، او ماڑیاں ہتھاں نی مائننگ مشین بنتی ہے۔ 25 سالاں سوں بعد او مشین ہن جتھے میں کم کرنا سکریپ یارڈ آئی، او آئی ہے۔ تے میں خوش ہویا کہ اے ماڑے ہتھاں نی، جیڑا تے 1995 نی بنتی مشین اتھے سکریپ ہونے واسطے آئی، پر او ٹھیک ٹھاک سی۔ تے میں کوشش کیتی اسی خریدنے نی، ماڑے مطلب ہے گھرے نے باہر ماڑا ڈرائیو جیڑا بہوں بڑا آ، پر چار گڈیاں اس نے مٹی سکنیاں۔ پر فیر میں سوچیا جے بھائی، 8-10 ہزار نی میں اسی خریدی کنار، تے فیر اسی میں موٹر لائی تے اک فکس کراں، پر تساں پتہ اتنی بڑی مشین رکھنے واسطے فیر جگہ چاہی نی، فیر لاری چاہی نی، اس نے وی چنگا بھلا خرچہ ہونا۔ تو تساں اس طرح اتنی بڑی مشینری اپنے فرنٹ گارڈن وچ رکھی نہ سکنے، کونسل کولوں اجازت گھننی پینی۔ تے فیر جیڑا نا او فیر میں مطلب ہے چھوڑی تا نہیں گھندا۔ اک سال رہی گیا، بڑی مزدوری کیتی، پر میں جیڑا نا اگلے سال انشاءاللہ اللہ کی منظور ہے تے ریٹائر ہوئی تے اچھساں تے اتھے ٹھے ٹھکانا اپنا بناساں تے بچیاں کی وی آنساں اتھے۔ بھائیے ماڑے نا اے آ تے اساں نے اوہ والد ہوراں نے پرانے بنتے وے۔ اساں دو بھراواں جا کونی بنایا جیڑا۔ تے میں جلے اتھے اللہ نے حکمے نال آیا، تے ماڑی مزید کوشش ہوسی میں کسے آرگنائزیشن نال یا کالج نال یا سکولے نال، میں سٹل اپنے آپ فٹ محسوس کرنا کہ میں کچھ کرنا چاہنا یوتھ واسطے۔ آئی کہ 10ویں کلاس نے سٹوڈنٹ جیڑا نا، او انہاں کی مزید ٹیکنیکل ٹریننگ دتی جائے، چاہے او پلمبر بننے چاہن، کیوں میں آل راؤنڈر ہوں، ان کو ہنر سکھایا جائے، کیونکہ جاباں تو ملتی نہیں ہیں۔ اگر پریکٹیکل کوئی ایسا انہوں کو ہنر دیا جائے تو مطلب ہے وہ خود کوئی کام کر سکتے ہیں، پلمبنگ، الیکٹریکل، ایسا کوئی ہو جائے تو ہماری خواہش یہی ہے کہ یو نو، مزید یوتھ کو مدد کروں۔ اور تساں نی گلاں سوں وی پتہ لگی گیا کہ تساں اے آخنا چاہنے ہو کہ اتھوں جا بندہ جانا نا انگلینڈ، اس کول ہنر ہونا چاہیے۔ جی۔ اساں لوگ آخنے فلانا مستری آ، فلانا لوہار آ، ٹیکنیکل جیڑا نا، کمے نی جیڑا نا، زیادہ ویلیو ہے۔ سکل ضرورت ہے۔ جے کوئی تساں کول ہنر ہے نا، تے جس شعبے جاسو، جس دنیا جاسو، تساں کوئی نہ کوئی کامیاب کری سکنے ہو۔ تساں تقریباً واپس آئے ہو 50 سالاں سوں بعد۔ جی، جی۔ اس ویلے اتھاں نے حالات کیسے سن، کیسا علاقہ سی؟ کچے مکان سن۔ اے ایک چیز بڑی میں نوٹس کیتی، اس وقت سارے باہر کے لوگ تھے، آئی پاکستان کے یا مظفر آباد سے، باغ سے، دور دور شہروں سے گورنمنٹ جاب کرتے تھے۔ ہن بڑی خوشی ہوئی کہ جس جگہ، جس محکمے میں گیا ہوں، سارے لوکل ہیں، کوئی انکرا کا ہے، کوئی بلتی کا ہے، کوئی چھترو کا ہے، کوئی خادم آباد کا ہے، کوئی ڈڈیال کا ہے، سب لوکل ہی ہیں، کیونکہ پڑھائی کا یہ نتیجہ ہے کہ اس وقت ان پڑھ ہمارے گاؤں والے تھے، تو بڑی خوشی ہوئی کہ آج کل ینگسٹر پڑھتے ہیں۔ اور ایک اور میں نوٹس کیا کہ کسی ڈپارٹمنٹ میں عورت نہیں دیکھی، تو اس بار میں نے دیکھا بینک میں منیجر صاحب ہیں، میم صاحب، وہ بھی لیڈیز ہیں، اور یہ کافی چینجنگ ہے۔ اور اس وقت کچے مکان تھے، ابھی تو دیکھو سراؤنڈنگ میں سب کوٹھیاں ہی کوٹھیاں ہیں، صرف میری نہیں ہے، باقی سب کی ہیں۔ تساں نی ہوسی ابو جلدی، تساں آخی رہے کہ سالس بعد تساں ریٹائر ہوسو تے انشاءاللہ اتھا کوٹھی ہوسی، ساڑی دعا ساں نال ہے۔ جی، جی۔ اللہ تساں کی کامیاب کرے۔ اور تے باقی تساں ہور کیا فرمانا چاہنے ہو؟ اتھا تے اتھا نی تساں کیا ڈفرنٹ محسوس کری رہے ہو؟ ڈفرنٹ اے ہے کہ اتھا جیڑا نا لوگ ٹائمے نے پابند ہن۔ دکاناں وچ پاویں ہزاراں نہ کمان، پاویں 1 پاؤنڈ نہ کمان، انہاں کی 9 o'clock کھولی پینی ہے۔ جے اتھے کھلی وی ہوسی نا، تے کسٹمر خیر نہیں، کوئی بادر نہیں، او اپنیاں گپاں لانے پے، کسے مرضی ہے تے گھنن۔ جے اس نے میں آخنا بے پرواہی وی ہے اور مغروری وی ہے، کیونکہ ادب کرنا جیڑا نا، اس نے وچ کوئی حرج نہیں، کوئی طریقہ طور ہونا۔ تے اتھے ٹائم نہیں کونی بادر، جلے مرضی ہے بند کری چھوڑیا، جلے مرضی ہویا کھولی گھندا۔ اپنا کاروبار ہونا نا، تے آخنا جسا مرضی ہے اچھو، جسا مرضی ہے جاؤ۔ اتھے وی لوکاں نا اپنا کاروبار ہے، اور ٹائم نے پابند ہے۔ ذرا گاہک تائیں بننا ہے۔ دکان اگر بند ہوسی، آخسی فلانی دکان تو بند رہنی ہے، اتھے کیا جائیے؟ اتھے بڑے ہیلپ فل ہونے، تھینک یو، شکریہ آخنے۔ اتھے تے چائی تے مارنے، آپو پیک کرو، اے تو مطلب ہے ادب نہیں نا، ادب ہوئے تو ساریاں کے لیے بہتر ہوتا ہے۔ تو ماڑا یہ پیغام ہے اسپیشلی یوتھ کو کہ ٹائم نہ ویسٹ کریں۔ یہ جو سوشل میڈیا ہے نا، یہ آپ کو اچھا بھی سکھا سکتا ہے اور برا بھی سکھاتا ہے۔ یہ ایک قسم کا ٹول ہوتا ہے، اگر اچھے طریقے سے یوز کریں گے تو دنیا کا نالج اس میں ہے، اگر برے طریقے سے استعمال کریں گے تو وہ آپ کو یہ تباہ کر دے گا۔ سو ینگسٹر کو یہی کہوں گا کہ سوشل میڈیا سے تھوڑا فائدہ اٹھاؤ۔ فائدہ اٹھاؤ اور دوسری طرف نہ اس کو لے جائیں۔ غلط استعمال نہ کرو۔ یو کے سو جیڑا وی ساڑا کوئی پاپا اچھنا، چاچا اچھنا، تایا اچھنا، اس کو اساں اک سوال کرنے ہونے آں اور اے لازمی کرنے ہونے آں کہ تساں پاکستان نی زندگی پسند کرنے ہو یا یو کے نی زندگی پسند کرنے ہو؟ آخنے ہونے ملک، اے تساں نی ماں ہونی، تاں ماں کی کیڑا جنا ہے جیڑا نہیں پیار کرنا؟ جے اساں تاں تڑفنے آں اتھا اچھنے ہی، پر اپنی دھرتی مٹی نال پیار آ، پر بندے اتھے نے جیڑا نا، انہاں کی کوئی احساس نہیں۔ اتھروں پاپا چاچا اساں کی بانا تا ساڑا روزگار چلیا، انہاں کی اپریشیٹ کرنا چاہیے نا۔ بھائی ولایت آلے بانے تاں انہاں نی کوئی، اساں وی کوئی رسپیکٹ کراں جیڑا، تے اساں کی اتھے پچھنا ہی کوئی نہیں جے اے کدروں آئے، کدروں گئے۔ تے اتھے تے اساں اتھے سیاست کرنے آں۔ میں سیاست وی 30 سال میں لیبر پارٹی نا ممبر رہیا۔ تے اس واری میں امیدوار ساں کونسل نا، کیونکہ میں بولاں، گوریاں کی میں نتھ پائی چھوڑنا، ہسٹری میں جاننا گوریاں نی وی تے اپنی وی۔ تے گل کیا ہوئی کہ لیبر پارٹی نے جلے فلسطین سیز فائر نا معاملہ آیا تو ساڑا جڑی لوکل ایم پی ہے، اس نی سیز فائر نہیں منی۔ تو میں اس پارٹی نا ممبر بنی تے کیا کرنا سا، اس کے کونسلر بنی تے کیا کرنا؟ تو میں اسے ویلے ریزائن کیتا۔ تے فیر اک ہور ساڑے رادرم نی کڑی نا ناں ہے طیبہ، طیبہ یاسین، او اس نا پیو کٹھار نا آ۔ تے او لیبر پارٹی نی کونسلر سی، اس وی ماڑے نال ریزائن کیتا۔ میں تے اجے بنتا ہی نہ ساں، تے پہلے ہی میں ریزائن کری چھوڑیا، کیونکہ میں آخیا بھائی اس پارٹی نال رہنے نا کیا فائدہ۔ اساں اسی سپورٹ کیتی، جسلے مسلماناں نی باری آئی تے انہاں اساں کی کونی سپورٹ کیتی، تے فیر اساں دونوں ریزائن کیتا۔ تے فیر میں آخیا میں تے نہ ہی الیکشن لڑنا تے نہ ہی میں پارٹی نا ممبر رہنا۔ فیر اساں ساریاں پنیاں ماڑیاں، باقی نیاں ساریاں جیہڑا تھا، اساں اس نی سپورٹ کیتی، تو او آزاد جتی گئی ہے، کیونکہ ماڑے نال بولنی او وی گلیرا سی، تو انہاں لیبر پارٹی والے او نہیں سن اسی پسند کرنے، تو فیر او آزاد کھلتی تے اساں اسی سپورٹ کیتا، او ون ہوئی گئی ہے جیہڑا، او اساں نے حق پچھے لڑنی ہے۔ سال بعد تساں ریٹائر ہوسو ہے، آخنے کہ تساں اتھا کوٹھی بناسو ہے یا مکان بناسو ہے اپنا۔ جی، جی۔ تے تساں اتھا سیٹل اتھا ہی ہوسو ہے؟ کمائی تے کری چھوڑی، ہن کمائی تے جوڑے نا، ہن کوئی اتھا ٹائم سپینڈ کراں، اساں بڑے اتھا ہوساں تے بچے وی مزید فیر اچھسن نا جیہڑا تے۔ جے اساں ہی اتھا ہی رہساں تے فیر بچیاں تے اچھنا ہی کونی نا۔ تساں کیا میسج دینا چاہنے ہو؟ میسج ایہہ دینے چاہنے ہو، چاہے اتھے ہو، چاہے اتھے ہو، بچیاں اپنیاں کی دینی تعلیم دیو، جے دین آلے پاسے آنو نے۔ تے آپو اچھے کم کرو، جے او تساں نی وی نقل کرن۔ جے میں سگریٹ چھکساں تے ظاہر ہے میں کس طرح پترے اپنے کی کاپی کرسی اساں۔ جی ہاں۔ تے تساں تکی گنو ماڑی صحت نا کیا، میں شوگر نا مریض ہاں، فیر وی میں 4 میل دیہاڑی ٹرنا ہاں۔ جی، تے بلڈ پریشر نے وی ہاں۔ تے صحت جیہڑا او ضروری ہے، خالی پیسہ ہی نہیں، کیونکہ صحت ہوسی تے تساں کی مطلب اس نا فائدہ ہوسی۔ تے باقی جلے میں اتھے آیا تے او باقی نے فیر پروجیکٹ بعد ہی ہوسن کہ جے میں انشاءاللہ۔ کس